هي تيزاب سنڌيء جو ڀاء اٿئي ۽ تيزاب پنهنجي نالو ان جو ٻڌو اٿئي نه؟ ٺيڪ آ نالو ٻڌو آ. هو صبح جو ناشتي ۾ ٽي ماڻهو کائيندو آ. ڇا ڪندو آ؟ ٽي ماڻهو کائيندو آ. هڪڙو اڌ ته هي به کائي ٿو. هاڻي اڳتي تون ننڍو پاڻ ڀاء آ ان جو. تنگ نه ڪر نه گهڻو هتان جنهن مهل ڪهاڙي لڳندئي نه فٽ بال وانگر اتي مٿو پيو هوندئي. ڪلهه ٽيون ڏينهن آ ڇوريء سان به ٿو ڳالهائين فون تي هيلو ڇت تي چڙهي آ ڦڪو وڳو پاتل اٿئي ٺهين به ٿي. بس. اڙي اها مون واري ڪهاڙي ته کڻي آ هيڏي. بس ڇا بابا. مان سمجهي ڪونه ٿو نه. نه بابا بس نه ٿيندو بس بس بابا بس. السلام عليڪم گائز جيئن ته اسان جو يوٽيوب جي چينل ڏسي رهيا آهيو راجا مورائي هن کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو ۽ ڪامينٽ ڪيو اسان جا جيڪي توهان کي وڊيو پسند آيا هجن اسان جو ماشاء الله هي وڊيو اسان کي ڪافي توهان کي پسند ايندو تيزاب سنڌي وارو ماشاء الله انشاء الله توهان کي پسند ايندو وڊيو ۽ اڄ اسان سان موجود آهي هي ڀاء. منهنجو به هڪڙو يوٽيوب جو چينل آهي ڏاهري پرينڪ رنگ توهان وزٽ ڪيو ان کي توهان کي پرينڪ ويڊيو ملندا ٺيڪ آ فني انٽرٽينمينٽ ويڊيو توهان کي ملندا توهان منهنجو چينل وزٽ ڪيو ۽ ويڊيوز کي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو سبسڪرائيب ڪيو ڏاهري پرينڪ رنگ ۽ هي اسان جو فرسٽ ڪوليب آهي جيڪو اسان ٻنهي گڏجي ڪيو آهي ۽ مان اميد ڪيان ٿو ته توهان کي پسند ايندو. هلو ابا ڏي خبر پئسا ڪڍرائي ڪونه ڪڍرائي فون ڪري ٻڌائي به ڪونه ڪلهوڪا پئسا موڪليا اٿئي بابا نه ڪڍرايا اٿئي ڇا؟ آڱوٺو هڻ ته سهي. بابا موڪليا ته مون پاڻ پنهنجي کيسي مان ڪڍي موڪليا آهن. بابا تون وڃ ته سهي ٻاهر تون هڻان هڻان وري تون آڱوٺي جو فنگر ڏي ته پئسا ٻاهر آهن. ڇو؟ ڪلهه ٽيون ڏينهن آ ايترو آواز به ٿو اچي گهر ۾ تون ويٺو ٿو هتي تيز ڳالهائين مسئلو ڇا آهي؟ ڇو با توهان جا گهر وارا ڇا ڪن جو ويٺا آهن ڇا در جي ڀرسان؟ اڙي ڪن بند ٿا ڪن تنهنجو ڪنو آواز ته به اچي ٿو نه. مان ته فون تي پيو ڳالهايان نه بابا. فون تي ڳالهائين ٿو هي سينسر آهن هتي هتي هلو ها بس هي سينسر آ. مان پئسا پيو موڪليان بابا همراهه ڏي. موڪل پر هي سينسر آ هلو ها بس. منهنجي ڳالهائڻ جو اسٽائل اهو آ. اڄ کان وٺي اسٽائل نه رهندو نه هاڻي تنهنجو. منهنجي ڳالهائڻ جو اسٽائل اهو آ جو مان پنهنجي همراهه ڏي ڪلهه کان وٺي پئسا پيو موڪليان همراهه کان پئسا نٿا نڪرن. آهستي ڳالهاء ڀرسان گهر منهنجو لڳو پيو آ سڄو آواز تنهنجو گهر ۾ به ٿو اچي تون وتي ٿو هتي تيز ڳالهائيندو. بابا منهنجو پريان گهر آ. گهر ۾ ڳالهاء نه. مان ٻاهر نڪري ٿو ڳالهايان. تنگ نه ڪر نه گهڻو هتان جنهن مهل ڪهاڙي لڳندئي نه فٽ بال وانگر اتي مٿو پيو هوندئي. تون ڪندين ڇا مون کي؟ تون نٿو سڃاڻين نه مون کي. نٿو سڃاڻين نه مون کي ڪير آهيان مان. تون ڪير به هج. تون مون کي ڇا ڪندين؟ مان پنهنجي ڪم سان لڳو پيو آهيان. معنيٰ توکي ناهي خبر ته مان ڪير آهيان. ڪير آهين؟ ڇا آهي؟ ڪير آهي؟ اڙي هي تيزاب سنڌيء جو ڀاء آ، تون هن سان به ٿو چپين؟ ڀڄو ڀاء هن کان ڀڄو، هي تيزاب سنڌيء جو ڀاء آ. تيزاب سنڌيء جو ڀاء آهين ته مان به زهر سنڌيء جو ڀاء آهيان. تيزاب سنڌي ڇا ڪندو ري مون کي؟ اڙي مان ٿو چوان اسپتاليون به هينئر خالي نه اٿئي. هروڀرو هلي چوندا ته هن کي ٿيو ڇا؟ ڪرونا به ڪانهي ڇا ٿيو هن کي؟ آخر تون مون کي ڪندي ڇا؟ تون مون کي اڏائي ڇڏيندي؟ تون مون کي کائيندي؟ تنگ نه ڪر نه هاڻي گهڻو پيار سان سمجهائين. تنگ مان ڪونه ٿو ڪيان تنگ تون پيو ڪرين. مان همراهه ڏي پئسا پيو موڪليان ٻيو ڏينهن مان ڳالهايان پيو پئسا ڪونه پڳا آهن. پوء پئسا آهن ته اتي چويس فون ڪري چويس ته اتي پهچي ويندا پئسا ايڏو سامهون ائين ڪيئن پهچندا ائين ڪيئن پهچندا مان هن کي چوان ٿو بابا پئسا ڪڍرا مون سان لائين تي آ هو پئسا ڪڍرائيندو ٻڌائيندو. معنيٰ تون پيار ۾ سمجهندين ڪونه نه معنيٰ چوين ٿو ته ڀاء پاڻ واري گهرايان ڪلهه ٽيون ڏينهن آ ڇوريء سان به ٿو ڳالهائين فون تي هيلو ڇت تي چڙهي آ ڦڪو وڳو پاتل اٿئي ٺهين به ٿي. معنيٰ تون پيار مان ڪونه سمجهندين. بابا مان ڪونه سمجهندس ته مان ڳالهائيندس منهنجا پئسا اچن بس. اڙي اها مون واري ڪهاڙي ته کڻي آ هيڏي. بس پيار بابا. مان سمجهين ڪونه ٿو نه. نه بابا بس نه ٿيندو بس بس بابا بس مان پئسن جي ايمرجنسي ۾ ڳالهايم بس نه ٿيندو ٻيو الائي ڪونه ڳالهائيندس در جي اڳيان. گهر جي آڏو اهڙو بس تيز بابا ناهي ڪونه ڳالهائينداسين. پيار مان سمجهائين پيو سمجهه تيزاب سنڌيء جو ڀاء آن تيزاب سنڌيء جو. ٺيڪ آهي بس. ڇا مسئلو آ؟ منهنجي گهر جي ڀرسان به ٿو ڳالهائي، تيز مان به ٿو ڳالهائي، ڀلي ڪنهن جو به گهر هجي پر ايڏو تيز مان ناهي ڳالهائبو. پئسا همراهه ڏي موڪليان، انهي کي چوان پيو پئسا پڳان نه پڳان، ڀائو اهو هربر ويڙهڻ ڀڳو پيو اچي مون سان. هي ڇا آهي؟ گهر آ اوطاق آ؟ گهر آ. گهر آ. توکي پنهنجو مسئلو حل ڪرڻو آ ته تون ڪنهن پاسي تي وڃ نه گهر جي ڪنڊ تي دروازي جي ڀرسان بيهي پنهنجا مسئلا تون حل پيو ڪرين ۽ چئين ٿو ته قصور هن جو آهي. پر يار منهنجو به گهر آهي. توهان جو گهر آهي. ٺيڪ آ. جيڪڏهن توهان جي در تي اچي ته توکان جيڪو پڄي ته هن سان ڪجان پر هن جي گهر جي در تي هن سان فنڪاري ڪرڻ جي ڪا وجهه ٻڌاء. صرف ڏوهه نه تون گنهگار آهين. ماڻهن چانهه گهڻي پيتي آ، چانهه جي ڪري جيڪو آ ماڻهن ۾ گرمي وڌي آ، برداشت رهي ڪونهي ڪا، هروڀرو تنهنجي گهر هن جي گهر جي اڳيان بيٺو آهين، توکي ٻه ٿڦ هڻي، ٺيڪ آ، ڪو ڪجهه ڪري، ٺيڪ آ، هليو وڃي ڳالهه پوليس اچي، اڄڪلهه توکي خبر آ نه پوليس به پنجين ڏهين هزارين تي ڪونه ٿي، ٺيڪ آ، 50,000 کان گهٽ پوليس به ڪونه ٿي وٺي، غريب جو ٻار آهين، تون ٻانهون ٻڌي جان ڇڏاء هن جي گهر جي اڳيان بيٺو آهين، تون وتي ٿو جيڪو آهي سو هن ڳالهه کي وتي ٿو جيڪو آهي سو ڇڪيندو. ڪير ڏوهي؟ تون ڏوهي؟ تون ڏوهي؟ مان ڏوهي ٿيس، بلڪل. ڏوهي ٿئين؟ هاڻي ڇا هن جو جرمانو ڀريندين؟ جيڪو چوندؤ ڀرينداسين، بس ٻيهر ڪونه ڳالهائينداسين. هن فون ۾ نه وڏو سسٽم the. Hi جانو ڪيا ڪر رهي هو ها ها بولو تو سهي هي جانو جانو ڪري نه موبائل ٻيڙو غرق ڪري ڇڏيو آهي اسپيشلي جيڪي نيو جنريشن آ ٺيڪ آ نه هي چون ائين ٿا ته جيڪو آهي سو اسان ڪنهن مسئلي جو حل پيا ڪيون پر هي مسئلي جو حل ڪونه ٿا ڪن هي مسئلا وڌائين پيا. وڌائين پيا. ٺيڪ آ نه هي توهان جيڪو گرل فرينڊون بڻايون آهن نه سنڌي سرڪار ٺيڪ آ نه پنهنجي گرل فرينڊن تي ڪنٽرول ڪيو ۽ ٿورا پنهنجا حالات سڌا ڪيو سمجهه اچي وئي نه. ٺيڪ آهي. دوباره هن ايريا ۾ هتي مون کي نظر اچي فون تي ڳالهائيندي نظر اچي نه ٺيڪ آ توسان ڪو ٻيو حشر ٿيندو هاڻي هن سان معذرت ڪر هي خبر آ سڃاڻي مان توکي ٻڌائين ٿو هي تيزاب سنڌيء جو ڀاء اٿئي ۽ تيزاب پنهنجي نالو هن جو ٻڌو اٿئي نه. ٺيڪ آ نالو ٻڌو آ. هو صبح جو ناشتي ۾ ٽي ماڻهو کائيندو آ. ڇا ڪندو آ؟ ٽي ماڻهو کائيندو آ. هڪڙو اڌ ته هي به کائي ٿو. ڪيسا لگا ميرا مذاق. هاڻي اڳتي تون ننڍو ڀاء آ هن جو. ادا ٺيڪ آهي بس. غلطي مڃ. ڪنهن جي به گهر جي آڏو تيز ڳالهائڻ غلط آ. ٺيڪ آهي ادا ٺيڪ آهي ٻيهر نه ٿيندو بس. غلطي مڃ. ٺيڪ آ شڪريا باء باء.